Maïssa, Maïssa, Maïssa. Je sais que c'est le mois de folie. Aussi ah, à la papy, mode. Attention, attention, la mode, papy, hein. Papy, mami, papy. سنة سعيدة 2022 بالصحة والسلامة وراحة البال. وشكرا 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 لجميع التعليقات نتاعكم تحت آخر فيديو والكلام الجميل اللي قلتوه في حق عائلة زوجي. الله يكبر بكم كلكم، شكرا لكم من القلب. فعلا بغيمو تعليقات اللي تدفئوا القلب. شكرا لكم وشكرا على الطيبة نتاعتكم وشكرا على الرقي نتاعكم في التعليقات. وكما وعدتكم كما بغى العديد منكم، فان شاء الله غادي نشارك معكم فتح الهدايا بالنسبة للناس اللي ما عارفينش الشيوخة. فأنا يا معروضة عند العائلة ديال زوجي، اليوم ان شاء الله غادي نفتحوا الهدايا. شاركت معكم بزاف ديال الاشياء، هدايا وكلشي غادي يفتح الهديه نتاعو معكم مباشره، من الصغير من صوريا يانيس ميساء حماتي حماي انا زوجي كنا غادي نفتحوا الهدايا. يلا على بركه الله وسنه سعيده عاوتاني. داكشي اللي تتمنوا ان شاء الله في القلوب نتاعكم، وان شاء الله ربي يحقق لكم ان شاء الله الاماني نتاعكم. وانتم تتفرجوا غادي تسمعوا واحد الجمله اللي قالها وقالها بسرعه اثرت فيا بزاف انا شخصيا. قال يمكن تكون هذا اخر نوال واخر فتح الهدايا اللي تنفتحوا انا وياكم. خليني لحقاش قلت لي في واحد اللحظه يعني فريمون شريتي ليك بزاف ديال الاشياء. غادي نخليكم تشوفوا الفيديو اللي كله فريمون كله حب وكله احاسيس. Oh là, casse pas celui-là, mamie, toujours. Sinon. Mais c'est pour Soraya. C'est écrit Yanis. C'est moi alors. C'est écrit Yanis. Ah, mais c'est pas grave. في كل نوال العمة ديال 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 الشيخية ديال حماي هي اللي تصيفط الهدية للوليدات الصغيورين، وهذه صيفطتها لسوريا. لا سلا ولا دي كوليا Tu peux changer, ouais. Tu peux changer. Ah c'est chouette, c'est bien. Ah ouais, c'est pas trop. Oui, hein. Ah bah oui, bah... Ouais. Ah bah ça c'est à moi. Ça c'est à toi. Ça, c'est... Ah ça c'est à toi. Drone. Ah c'est un drone. Ah, ah. Ah oui, c'est ça c'est... À moins que ce soit papy. Non, non, on l'a fait acheter. Ah ouais, ah bon, moi, je m'en rappelle plus. Ah ouais, donc c'est bien à toi. Retourne-le. Il y a une autre voilà. Ah. Oh là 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 là. C'était comme voilà. Ça. Ouais, ouais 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 super. دوك بالنسبه لهذا الدرون هذا فهما اللي شراوه ليه. الا كنتو عقلتو فديجا انايا خرجتكم معايا وخرج ناس ماك باش الدراري اختاروا داكشي اللي هما باغوا. دونك بالنسبه لهادي نورمالمون ديال لومب ديال لا طابلا شوفي، دونك هادي انايا خديتها ليه من عند ميزون دي مونت لحقاش هذيك اللي كانت عنده فتهرسات. دونك خديت ليه هادي وفريمون زوينه. دابا انا تندوي معكم حطها دابا في البيت نتاعو وتيشعلها فاش تيكون هكا تيقرا. حاولت نختار الهدايا او افكار للهدايا يكونوا عمليين. انا يا اختارت لهم داكشي العملي يعني داكشي اللي محتاجين، وهما خداو لهم داكشي ديال اللعب. دونك ها هي كيفاش تجي فريمون زوينه. وبالنسبه لها الهديه هادي اللي غادي نحلها لكم بعد قليل فعمتو هي اللي خدتها لي. Ah. Ouh, je sais pas ce que c'est. Ouh. Ah, c'est un pistolet. Attends. T'as pas le fille en train de tout casser chez toi. Elle veut tout casser. Non, elle a pas envie de rester le ce pistolet. Soir. Non. Voici elle a envie de repartir. Voici quoi? Le pistolet. Ouais. Et après, tu vois le bout jaune là. Ouais. Tu l'insères dedans. D'accord. Bien, bien, bien. Jusqu'à qu'on ne voit plus de trop. Bah oui. Ça, c'est un papa. Il y a ça que ça vous deux. Non, ça, ça vous deux. Ça vous deux.
Ah oui, ça, c'est Maïssa. Maïssa, ça aussi ça, nous deux. Ça, c'est pas marqué. Ça, c'est à moi. Et c'est pas marqué. Mais je sais que c'est à moi. Je sais que c'est le mois de folie. Ça, c'est bien, ça. Comme jeu. دابا افكار هدايا اللي البنوتات خصوصا البنوتات اللي بداو شي تبارك الله عليهم تيكبروا 11 عام دونك حتى داكشي ديال داك العام اللي فات فمختلف. ميساء ما بغاتش اللعب. واول هديه ديال الجد والجده دونك هاد اللومب هادي اللي تخدم البنات بالحجاري دونك ما عليكم السركله ما بيستوش ديروا السلك عطات تخدم بالحجره ماي تخو بيل شو تحطوها فوق البيرو تحطوها فوق شي طبيله وها هي انا درت لها الحجاري باش نوريها لكم ها كيفاش تكون في الليل تعتف فريمون اكلي بوتي تقراي فريمون كفكره للهديه ديال بنيتك Oui. Maïssa. Elle a acheté qu'on était à... Qu'on était avec vous juste, oui, ouais. D'accord. Par contre, c'est que garantie 2 ans. Donc, bah, c'est déjà pas mal, hein? Non? Jusqu'à mes 13 ans. C'est pour ma ouais. Ah bon? وعاوتاني كفكره الهدايا ديال البنوتات شوفوا معايا هاد القريعه هادي هاد الكورد هادي شحال كيوت شحال فريمون فنيونه وزوينه هادي حنايا اللي شريناها لها من عند ميزون دي موند وما الحاجه اللي هي زوينه ما تديرش لي فويت في الماء يعني تعمريها بالماء وتحطها اما في الغرفه نتاعها اما تديها معها للمدرسه وخدينا لها هذا القلم حتى هو من عند نفس المحل فهو ماشي ستيلو وعباره عن قلم Ah. C'est une bougie. Ah, c'est une bougie. Ah, bah oui. Ah, voilà. Ça a sorti à mon crayon. Ça va, oui. C'est un petit chat. Ça a sorti à mon crayon. Oui. Ouais, très joli. C'est magnifique, hein. Ouais. Maïssa, Maïssa. Maïssa. Ah, magnifique. Ah, ouais. Ah, ouais. C'est pour ta chambre qui est. Comme elle est toujours bien rangée en plus. Ça, c'est ouais. Tata Caroline. Ouais, c'est très joli. Ouais. C'est vrai, c'est toi. C'est très joli. Ouais. Ça vient de Lorient en plus. Mm. Ah oui, il est beau, ouais, ouais. Oui, c'est vrai qu'il est très joli. Et là, c'est le dernier. Madame Nand.
Allez, c'est bon, Maïs. Qu'on a acheté hier. Ouais. Waouh, c'est un truc de magie. Ah, au début, tu voulais pas acheter parce que t'as dit que c'était nul. Non. Si, mais t'as dit. Non, normalement, tu n'as pas commencé par là. Ah, ouais, d'accord, on va faire des acrobaties. C'est bon, mais ça. Ah, non, mais bon. Tiens, laisse-moi bien filmer. Regarde-là. Ah, bah attends, il faut que je prenne une photo quand même. Vu du dessous, qu'est-ce que c'est différent. Ah non, pleure pas avec mamie quand même. Allez, tiens. Donc, c'est quoi le truc de ce jeu-là? Explique. Ah ouais. Ah, tu peux faire des tours de magie. Tours de magie? Ouais. Donc c'est un jeu souci ici, quoi? Non, c'est pour faire de la magie. Pour faire de la magie. Tiens, Soraya, va papy, regarde. Vas-y. Et là, tu veux. Viens, papy. Wow. Ah, l'autre côté, regarde. Ah, superbe. C'est télécommandé. Non, c'est pas... Attends, ah, vas-y. C'est attraction, ouais. Là. Ouais. Vas-y, il fait de la... Appui sur les... C'est quoi? Attends, on va donner ça à ton papa. C'est bon, là. C'est une table. Bonjour, petit explorateur. C'est l'heure de jouer avec la grappe de raisin. Il t'a vu? Allez, vas-y donc. La grappe de raisin est violette. Tu danses? وهي نورمالمون هذا هو كادو ديال الجد والجده بالنسبه لصوريا. ركبنا ليه الرجلين. شفتوا معايا البنات؟ فتتبقى هكا تيبقى البيبي فهو واقف وتيلعب فوق تيلعب في ديك الطبله فيها الموسيقى فيها الحروف فيها الكلام فيها لوسون ديال الحيوانات ويمكن يمس فيها بزاف ديال لي ماتيير. كيفاش جاتكم؟ وبالنسبه لهذا البنات فكنا شريناه هذه عامين للنيله البنت اختي فاش كانت عندنا وهي نورمالمون حيت شافت فينا قالت لي راه كاين عندي بحالو ما غاديش نتي حيت كاين عندي بحالو بقى عندهم سبحان الله العظيم ولا من نصيب صوريا ديك الساعه دي عامين فاش عامين ولا 3 سنين يمكن عامين فاش كانوا عندي فما كنتش زعما كنتوقع بانني راه عتيني غادي يكون عندي بيبي سبحان الله العظيم. يا سيسو وغادي نبقاو في الهدايا ديال البنيدات الصغيرين وليدات الصغيرين. دونك هاد البوبي هادي فعمتها هي اللي جابتها ليها ما عرفت منين شراتها البنات فريمون كيوتا. انا هي شفتها قلت كاين منها شباب ديال البيبي صغيور. دونك غادي نحلها لكم باش تشوفوا معايا كيفاش دايره وحيده تمسيها فتطلقي فيها في الداخل نتاعها بحال الا كاينين شي حجيرات. وهنايا بعد قليل غادي نحل بعض الهدايا اللي حمايه خدناهم لصوريا وكما العاده فخديت هدايا اللي يكونوا عمليين يعني
زعما تلبسهم او ماشي اللعاب. دونك خديت ليها هاد البوت صغيور هذا ديال لا مارك شيكو. نورمالمون هذا البنات ما تيزلقش، خديتو ليها ما تيزلقش. هذايا كنت خديتو ليها في التخفيضات في شوروم بريفي، فريمون زوين كيفاش جاكم البوط. وخديت لها عاوتاني بعد قليل صباعيات، وغادي تشاهدوا معايا لاستوس اللي كاينه الصباعيات. هاو مشيو معايا كيفاش دايرين. فاموز بيونين وكيوت. هادو خديتهم ليها من عند بيتي باتو، حيت ديجا عندها لي شارب وعندها البوني اللي هما في اللون الغوز، وخديت ليها حتى هادو في اللون الغوز. وعندهم هاد الخيط هذا علاش؟ باش يبقى كل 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 فرده تبقى خابطه في الاخرى نتاعتها باش ما يتضروش ليكم. دونك هادو نورمالمون هما اللي ولاو دايرينهم، هما اللي ولاو جداد مؤخرا. غادي نبداو دابا بعد قليل في فتح هدايا الجد والجده، وكتبوا لهم في التعليقات كيفاش جاكم الهدايا نتاعكم. راه تيقراو جميع التعليقات نتاعكم. مامي بابي مامي بابي مامي بابي مامي بابي مامي. واو Ah, ça pue. Ouais. Ah, il est joli aussi. Ah oui, tu savais pas que ça pue. Ouais. Ouais. Non. Il l'a pas vu. Non, je croyais que c'était très joli. Non, je l'ai pas vu. C'est si. Et en plus, il va avec ton pantalon. Ouais, ça. Ouais. Bon, et le très joli. Kyo, très bien. Ouais. Assorti avec. Ouais, j'ai une écharpe qui va très bien avec ça. Ouais, c'est très joli. Voilà. Ah, bah ça, c'est quoi, là? Ah, c'est moi, ça. Ah oui, d'accord. Je vois. Waouh. Oh, attends. Ah. Oh, attends. N'ouvre pas ta boîte. Pourquoi? C'est des grosses portes. Il faut bien le savoir. Aïe, le petit chien. Non. Tu joues pas dans la roue court. Bah, c'est pas, tu dis que tu veux. Ben oui, tu dis attends. Ben oui, tu vas voir pourquoi. Ben oui, je sais. Je ne sais pas, j'ai pas vu. Mais Voilà. Voilà. Attila. Papy, c'est à la mode. Attention, attention, hein. Attention les yeux. Papy, hein. Toujours à la mode. Ah oui. Ouais. On essaie, enfin. Bah si, oui, hein. Ah, j'avais les mêmes. T'avais les mêmes. Ah ouais, mais ça, il veut les mêmes, hein. Voilà, la paire. Je voulais pas le choix des noirs, je sais pas. Ouais. Ah oui, les navis, les navis. Ouais, sont très jolis. Et voilà. Là, j'ai les mêmes. Ah, maman, j'ai les mêmes, ceux-là. Ils sont magnifiques, hein. Il y a la piscine à vagues, c'est des grosses semaines. Là, c'est pas son dernier Noël, quand même. Ouais, c'est blanche. Ouais, c'est... Oh là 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 là. Oh, j'aperçois. Il est content. Allez, papy, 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 papy. Ah, c'est la classe. Oh là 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 là. Ah là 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 là. Là, je voyais plus marron. Ah ouais, tu l'as pas vu avant toi? Si, c'est le bonnet. Ah, ouais. Ah oui, ah. Le pull qui va. Oh, il va pas être juste. Ah, le gros juste, c'est XXL. Ah ouais, il n'y a pas plus grand. Chez Bono. Ouais. Bah, il est beau. Il est magnifique. Ouais, il est magnifique. Ouais. Ah oui. Plus, hein. Avec le, avec le machin. Le pull, hein. Bah oui, il faut l'essayer. Ah oui, c'est vrai, oui. Il est magnifique. Ouais, ouais, il est très très joli. Ouais. Bah merci. Très très joli. Voilà. Ouais. Ça, c'est mamie, ça? Ça, c'est pas fini, mamie, entre nous deux. Ah.
Mamie, la décoration. Mamie, c'est comme Nassima, la décoration. Voilà. On est accro. On est accro à la déco. On est accro à la déco. Ah, bah oui, parce c'est magnifique. Hein. Ouais. Où elle est la paire de ciseaux, là. Mais passe-le comme ça, enlève ta chemise et on s'en mélange. Ah, oui, c'est très joli. Hein. Ouais. C'est joli, hein. Ah, oui. Ouais, c'est très joli. Bon. Ouais. En déco. En déco. Ah, oui, c'est très joli. Hein. Ouais. On peut allumer le truc si tu veux. Mais toujours si papy, toi? Toujours papy. Ah, toujours. Toujours papy. Toujours papy. Papy, papy. Toujours papy. Ah, écharpe. La belle écharpe. Ah, oui, elle est belle. Hein. Ah, oui. Elle est jolie, hein? Ouais, très jolie. Tu sais ce que c'est? Non, je sais plus. Oui, il est joli, hein, toi, tu vois. Ouais. Ah, mais oui, c'est vrai, en plus. J'ai mis un coup de cœur aussi. Bah, on va voir allumé parce qu'on va. Trois boules. Wow. Mais c'est joli sur la table, je l'ai mis là. On y va, c'est table. Lourd, hein. Ah, oui, je les ai vus, non, maman, déjà, c'est là. Non. Qui? Où? Dans quel magasin on voit ça? Non. Ce que tu as vu, toi, c'est ce qui est au fond, là. Non, mais il dit dans un magasin. Joli, ouais. Ah oui, c'est joli, ouais. C'est joli, hein. Ouais. C'est joli, hein. Ouais. Attends. Et voilà. Le billet de vin. Oui, c'est vrai, c'est joli. C'est joli, hein, Lioul. C'est joli. انا شخصيا عجبني بزاف هاد الديكور وخصوصا فاش تدوي كاع الضوا وتبقاي تحل تتبقاي هي شاعلهم وهما تيعطيو واحد الجو دافئ خصوصا في فصل الشتاء وجو نيبان فريمون كلاس فريمون زويوني كيفاش جاكم نتوما اه هي جولي اه وي سي تري جولي اه وي Elle est magnifique. Hein. Ouais, elle est beau, ouais. Hein. Ouais. Regardez. Ah ouais. Tiens. C'est quoi ? Tiens. Qu'est-ce qu'il y a fermé, là, cette fois ? Ouais, هي الهدية نتاعتي. Donc, دائما تعطوني فليسات وتيقولوا لي سيري شري داكشي انت اللي بغيتي. ما خديت والو دابا الان ولكن ان شاء الله الا خديت شي حاجه ان شاء الله راه غادي نبارطاجيها معكم في الفيديوهات اللي غادي يجيو ان شاء الله. دونك بالنسبه لهاد الجيكيطه فراجلي هو اللي خداها ليه هو اللي خداها لي ولكن واحد هو كما تيعطيو ليا انا تيعطيو لبنتهم وكما تيعطيو لبنتهم تيعطيو لولدهم وتيعطونا نفس الثمن يعني نفس داكشي اللي داروا للاخر تيديروا للاخر تيديروا للاخر ما كاينش اجمل من هذا الفيديو باش نبدا معكم باش نبارك لكم السنه الجديده 2022 الله يدخلها لكم بالصحه والسلامه ان شاء الله شكرا لكم وشكرا للتعليقات نتاعكم وشكرا للرقي نتاعكم في التعليقات الله يكبر بكم واللي بغى شي حاجه الله يحققها لي ان شاء الله في الداخل نتاعو وبالنسبه لاهم حاجه فهي الصحه الصحه هي اللي نقدروا نديروا بها اي حاجه الا ما عندناش الصحه راه واخا يكون عندنا المال واخا يكون عندنا الذكاء واخا تكون عندنا الخدمه راه ما نقدروش نديروا اي حاجه من غير الصحه وراحت البال الله يعطينا ان شاء الله راحت البال لكم جميعا دونك هذا الفيديو هذا فكان لقطات عائليه وشاركت معكم بعض الاجواء اللي هما عائليه بعض الاجواء اللي بالنسبه لهم غادي تبقى ذكرى وبالنسبه لي انا غادي تبقى ذكرى ولكن بالنسبه لهم شي حاجه اللي هي كثيره بزاف لحقاش هذا الشيء تيخليو الاحفاد نتاعهم واحد النهار غادي يجي وغادي يقلبوا عليهم ولا سمعتوه راه كما قال واحد الكلمه قال لي يمكن يكون هذا هو اخر نوال تندوزو انا وياكم ان شاء الله يدوز معاهم ان شاء الله نويلات وحدين اخرين ويعطيهم ان شاء الله الصحه والسلامه يخلي ليا والديا ويخلي لكم والدي نتاعكم ويخلي كاع الناس اللي هما عزيزين عليهم والناس اللي هما ماتوا الله يرحمهم يا ربي سنه سعيده اليكم جميعا 2022 بون اني بون سونتي لكم جميعا محاليكم هنايا نلقاكم في فيديو جديد وركوا هاد الفيديوهات الى باقي ما شفتوهمش